ناں محمد کاشف ہے، تساں ݙیہدے پئے میکوں میرے یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ تے۔ تے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے اڄ دوستو اساں ڳئے ودے ہاسے کوٹ مٹھݨ شریف تے۔ ہاں تے ویور، اساں اتھاں پہنچ ڳئے ہیں کیسے اپݨا کوٹ مٹھݨ دربار تے۔ تے تساں ݙیہدے ہو پچھوں کوٹ مٹھݨ دی دربار تے ڄل تے اندروں تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ویور، بہت اچھی دربار ہے تے اساں اوکوں گھمیے سے، پھرے سے تے ہݨ وی ہلے کے اتھاں ودے سے۔ تے چاچو آ ونڄے تے ہوں اوندے نال وی تساں کوں ملویندے سے، تے ہوں کوں پچھدے سے کہ تساں کوں اتھاں آ کے کیا محسوس تھئے۔ اے تساں آپ ݙیکھ گھنو ویور۔ ماشاءاللہ، بہت اچھی جو ہے نا دربار ہے تے اساں گھمیے سے، اساں کوں تاں بہت انجوائے تے مزے نال ہے۔ اے ݙیہدے پئے ہو ویور، اساں تاں اتھاں بہت انجوائے تے تاں اساں سکون نال ودے سے۔ ہاں تے ویور، اساں اوں دربار دی زیارت کر کے تے ہݨ اساں ویندے پئے سے اے سامݨے والی دربار اتے۔ تے اتھوں دے ڄل تے تساں کوں اندر دے ݙکھیندے سے او دربار کیجھی ہے۔ ماشاءاللہ سئیں اچھی دربار ہے، ٻاہروں تاں اچھی نظردی پئی ہے۔ تے ڄلدے پئے سے اندر۔ ماشاءاللہ سئیں ٻاہروں تاں بہت اچھی تے اور خوبصورت ہے۔ تے اندر ڄل کے تساں کوں ݙکھیندے ہیں ویور۔ تے ویور، اساں تاں آ ڳئے سے ہݨ اندر، تے اندر دے تساں کوں ݙکھیندے ہیں۔ تے کجھ اس طرح تے تساں کوں اندر فی الحال ڄل کے تے تساں کوں ݙکھیندے ہیں۔ تے ویور، اساں اندر کھڑے سے تے ماشاءاللہ اندروں دربار پیاری ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ تساں ݙیکھ سڳدے ہو ویور، ماشاءاللہ اندروں بہت خوبصورت ہے دربار۔ تے کجھ اس طرح دا اے اندر لوکیشن ہے، بہت پیاری خوبصورت ہے۔ ماشاءاللہ ویور، تے اے تساں پچھے ݙیہدے پئے ہو، بہت اچھی خوبصورت ہے۔ تے اے ݙیکھ تساں ویور، بہت اچھی ویور، تے اندروں تاں بہت خوبصورت ہے۔ تے اساں اندر ݙٹھے سے تے زیارت وی کیتے سے، ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ تے اڳوں تے تساں کوں ٻیاں ہور وی ݙکھیندے سے درباراں۔ اے ویور ݙیکھو نال اے وضو بݨاوݨ، پاݨی بݨاوݨ، پاݨی ہے۔ اچھا، کجھ بیک سائیڈ توں ہے تے اے انہیں دے نال کے ہن تے تساں ویور پڑھ سڳدو۔ کجھ اے سین ہے ویور تے ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ اے ویور اندرلی سائیڈ دا پیس ہے جو ہے نا اے پیا تے ماشاءاللہ اے سائیڈ ہے تو وی تھی اچھی خوبصورت ہے۔ اے جی میرے پیارے چاچو ہن تے اساں اتھیں کوٹ مٹھݨ زیارت تے آئے سے۔ تے کیویں چاچو، زیارت کیویں تھی؟ شکر الحمدللہ، بڑا اچھا۔ بازار ماشاءاللہ سجریا پئے تے اساں باقی سارے دربار دا ویڈیو بݨا گھدے سے تے زیارت وی کر گھدے سے تے کجھ اے ویڈیو رہ ڳئے تے ماشاءاللہ ویور، اساں زیارتاں تاں کر گھدے سے تے کجھ اے ٻاہر دا ماشاءاللہ کیجھی دربار سوہݨے۔ ویور، اساں کوٹ مٹھݨ شریف توں تھی کے تے ول آئے ہاسے تقریباً 4 وڄے دے قریب، تے ولا میں گھنٹہ کھن سم ڳیا ہمی۔ تے ہݨ اتھیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کریندے تساں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ جے ساݙی ویڈیو تساں کوں اچھی لڳدی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔